بسم الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. واثنى عشر من للمنصوب المنفصل نحو إياه ضرب تقول إياه ضرب إياهما ضرب إياهم ضربوا إياها ضربت إياهما ضربتا إياهن ضربنا إياك ضربت إياك ضربت. إياك ضربت ما لا يمكن. إياك ضربت. وبنت مثلا. سو راس المسا يبان. ضربنا سهولهن. إياك ضربت لا يمكن. منفصل قل منا بمنا رقبة جزء أنت من دين يفلقوا. إياك نعبد عند من له. إياك نعبد لك وحصل الله. إياك ضربت حصل الله ولا. ይሄን ካልፈለግን ምንድነው የምንለው? ضربت كان የሚሆነው نعبدك ነበር የሚሆነው። إياكما ضربتما إياكم ضربتم إياك ضربتي إياكما ضربتم إياكن ضربتم إياك ضربت يتبلون إياك هنا انت يبنال دغرا فصل كنا فاصل وصل እየተቻለ ወደ ፈስል ምን ሄደው ላላማ ነው። አሁን نعبدك ብንልኩ ወስል እናደርግ ነበር። إياك نعبد ግን ያልነው ለምንድን ነው? ሐስ ፈልገን ነው። አሁንም إياك ضربت ስንል ضربت ከብንል ያለው ማና እንዳይሆን إياك ضربت አንተ ብቻ ነው ማለት ነው። ضربت ከሰግ ከሆነ አንተን ዶር ባርግ ያለው ሌላም አለ ማለት ነው። ሌላም አለ إياك ضربت ነው إياك ضربت ነው እንግዲህ إياك ضربت ነው إياك ضربت لا يمكن يا هاي إياكما ضربتما إياكن ضربتن إياي ضربت إياي ضربت إياي ضربت تذكر له منتهين إلى إيانا ضربنا إيانا ضربنا ما أنا من لهم إيانا ضربنا إيانا ضربنا إيانا ضربنا إيانا ضربتم أنت إنه بزك هونو عنده ضرب بعد الرجاء احتمال ينوره إنيان متان كافل المهم እንጂ ግን እንትን ሲነሳ ضمير متصل منفصل ሲያነሱ አንድ ሰው ራሱን ሰራ አይባልም ሌላ መሆን አለበት ይሄን ነው የሚለው አሁን ሆነ ላይ ያለው إياهما ضربا ቢል አሁን ضربا ሌላው ሁለት ነው إياهما ደግሞ የሚለው ሌሎች ሁለት ነው ማለት ነው ለዚህ ታውቃለህ አይ إياه ضرب إياهما ضرب إياهم ضربوا إلى إيانا ضربنا ነው إياها ضربتي إياهما ضربتا ضربت ما من ضربت ما هلبت ضربت اكو يعني إياهن ضربنا إياك ضربت إياكما ضربتما إيانا مرحبا ومنها واثنى عشر نوعا للمجرور المتصل نحو ضارب 12 لفظا ل18 معنى አሳልፈና አለ የጋራ ይሆን ስላለ ስድስቱ እኮ የጋራ ሆነዋል ባለፈው አይተናል 12 لفظا ل18 معنى ነው አየ انه ضاربه او ضاربه ضاربه ነው تقول ضاربه ضاربهما مجرور من ላቸው መሐላቸው ነው እንትን ቦታቸው ላይ በመضاف مجرور ነው ለመጅሩር متصل ላላ ضارب ነው ምንለው ضارب ነው مفعل ما كون منصوب ነው የሚሆነው مفعل አይደለም ضاربه ضاربهما ضاربهم ነው ضاربها ضاربهما እንትን مجرور ነው ይሄን مجرور ነው مضاف إليه ነው ማለት ነው مضاف ካደረግነው ስም መሆን አለበት ضارب ነው ምንለው አይ ضاربهما ضاربهم ضاربها ضاربهما ضاربهن ضاربك ضاربكما ضاربكم ضاربك ضاربكما ضاربكن ضاربني منتهي إلى ضاربنا ولفظ المجرور كلفظ المنصوب المتصل وذلك بحمله عليه إنما حمل عليه دم لأن مجرورا مفعول أيضا لكن بواسطة أدين دي بس الإضافة
يعني يقول من واسطة اللوم وإنما حصل على المتصل لأن المجرور يجب أن يكون متصلا. مرحبا. وفي مثل ضاربوي ضاربي بنل في جميع مذكر سالم يكونوا ضاربين نبر مثلا أو ضاربية بتلو ضاربية ضاربي نالي نبر ضاربي نالي نبر نوننا لا مودك ضاربي سنريا ولا لي سنريا متكلم ولا إرغام هنا من هنا ضاربية مرتين يومكو أو مخرجيهم بالوال ببخاري الحديث. هون إذا ضاربوا معادية نابتندم معادية ومخرجيهم قالوا قال نعم بمثل ما أتيت يمت إلا عدوه وأخرجوها لجو ورق أكون أهون مخرجون لي نبر معادون لي أهون ضاربية جمع سالم يكونوا يزهم ضاربون لي نمرة. أيوة ضاربية نو ضاربون لي نبر شخيو كلا برونو أي في الجمع المذكر السالم إذا أضيف إلى ياء هو تسلمت الله ضاربية الأصل ضاربون أهون لام أسقبتها لي بميل معنى الله ضاربوني بميل ما يربطالو جئل الواو ياء لأن الواو والياء إذا اجتمعتا وكانت الأولى ساكنة قلبت الواو ياء إن يسكن السابق من واو ياء واتصل من عدد عليها هلتنيا والياء كيران فأبدلنا لأن مخرج الواو والياء وإن تباعدا لكنهما يجريان مجرى المثلين لما فيهما من المد وسعة المخرج فكره اجتماعهما كما كره اجتماع المثلين فقلبوا الواو ياء وأدغموهما في الياء. إهن انقدي يأن وهنا ضاربوني نبرا انقد لئمي هنا ضاربوني نادي هنا أهون ياء والياء المتكلم إذا تدرج واو تقلبت ضاربي هنا عندما يتوقعوا كهلا يا أسيهون ضم من قابهم ولي كسر قيرا ضاربي يكون بمن هنا أهون لا ياء سبال ضاربية وانا ما لنا نونا انت نونا لوغ انا متبرجني من يالك وين برسو ضاربوني نويس ضاربوي امينو يالو كيت متى ضاربوني هنا ليه ضاربوني هنا مكاكل قبش مانيا بواو الجمعنا يجنون يكون نون الرفع للتم نون الوقع يكونت سم وقع يدرج اللتال سم لي عندي فعل واجب يفعل لي نون الوقع واجب نو فعل لي سم لي جن جائز نو ليس تقولوا قدني تلالو قدني قطني عند للش قطرانات الادغام يرجنك ايوه رجعنا. وقيل إنما قلب الواو ياء لأنه لا يخلو من أن يكون الواو هي الآخرة هي جرد مدرجة لبدن ثم أدغم الياء المنقلبة في ياء المتكلم للجنسية ثم كسر ما قبل ياء لأجل ياء أيوة ثم كسر ما قبل ياء لأجل ياء ضارب ينبن لزهننا كجعل والإدغام اللذين أيوة وقع في مهدي أصله مهدوي نو أهم مهدي هي بزي وزن له مرمي بتلو مفعول نو اسم المفعول يا ثلاثي اسم المفعول مضطر انه مفعول يا زينته وفي اسم مفعول الثلاثي يضطر يكون زينته مفعولين اهون قصد مقصود نادين منه هذا مهدوي اهون لننتلنه مهدي لنوسدونه جعل الواو ياء ثم أدغم وكثر ما قبل الياء لما ذكر اجتمعت الواو والياء وسبقت إذا ما بسكون منه وقلبت من دون هنا ياء كذا مهدي هنا لأجل الياء دالون كسر الرجل مهدي انجي مهدي مفعول نو والمرفوع المتصل يستتر في 5 مواضع جوازا في بعضها ووجوبا في بعضها وقوله في الغائب بدل من قوله في 5 أيوة. لا غيره وكذا المعطوفات أي يستتر الضمير المتصل جوازا في الغائب المفرد من الماضي نحو زيد ضرب وفي المضارع نحو
زيد يضرب አሁን እንግዲህ መርፉዕ ሙስተቲር የሆነበት መንሱብና መጅሩር እስቲታር ያላደረገበት ኢለት እያለ ነው። እስቲታር አሁን እስቲታርና እንፊሳል ተናፊ ያላቸው እስቲታርና እንፊሳል ተናፊ ያላቸው አንድ ነገር ሙፈሲል ነው ካልን ተደብቆ እያለ እንደተመናቀው እስቲታርና እንፊሳል ተናፊ ስላላቸው ነው። ሌላኛው መርፎዎች ላይ ሰትር ያስፈልገው ለእክትሳር ነው። እንዲሁም ቢወጣ ደግሞ ለብስ ያመጣል። ይሄም ሁላ ተብሎ መርፎዎች ተደብቁ ይሆናሉ። وفي الأمر نحو زيد ليضرب وفي النهي نحو زيد لا يضرب ويستتر جوازا أيضا في الغائبة المفرد ماضيا نحو هند ضربت. أيوة ግን ቃይዳችን نحو ላይ እንደተነሳው ለእስቲታር ውጁብና ጀዋዝ ኢስመን ዛሂር ከዛ ፊዕል በኋላ መቀመጥ ከቻለ ምንድነው የሚሆነው? ጃኢዝ ነው እስቲታሩ። ኢስመን ዛሂር ከበኋላ መቀመጥ የማይችል ከሆነ እስቲታሩ ዋጅብ ነው። እስቲታሩ ዋጅብ ነው። مثلا እድሪብ ቦታ ላይ ሙሐመዱ አህመድ ማለት ይችላል አንችልም? አይቻልም። አረብይ የሆነም ቃሉ ቢታሊ እስቲታሩ ዋጅብ ነው። አሁን እድሪብ ያ ሙሐመድ ያ ገባህ ማናዲ አሁን ሌላ ጅምላ ነው። እድሪብ ሙሐመዱ አትሉ ቢታሊ ዋጅብ ነው። እድሪብ አንተ መደበቅ ዋጅብ ነው ማለት ነው። የድሪቡ ሳብንል ይሄማ ከኋላው ስምንት ይችላል። የድሪቡ መሐመድ ይችላል። መሐመድ የድሪቡ ብንል እስቲታር ዋጅብ ነው የሚሆነው። ጃኢዝ ነው የሚሆነው። እስመን ዛሂር ከላይ መውጣት ከተቻለ ይሄ ነው ዛቢጣቸው። አላስጠላ ምን እንደምንለው ፋሂሽ ካል አይደለም ማለት ነው። ጃኢዝ ነው። ካስጠላ አው ካልተቻለ ዋጅብ ነው። نحو هند ضربت مضارع نحو هند تضرب. أيوة. وأمر نحو هند لتضرب. نهيا نحو هند لا تضرب. ويستتر وجوبا في المخاطب المفرد الذي في غير الماضي مضارع نحو أنت تضرب واضرب. ونهيا نحو أنت لا تضرب. وإنما قيد بقوله في غير الماضي لأنه لا يستتر في الخطاب الماضي مطلقا كما يجب. وأما في المخاطبة المفردة في غير الماضي ففيها خلاف. فإن بعدهم يستتر بعدكم مضافين فإن بعدهم يستتر فيها. وإليه إشارة بقوله وياء تدريبين علامة الخطاب وفاعله مستتر فيه عند أبي حسن الأخفش. እንትን እኮ ነው አሁን ከሙዳሪ ከማዲ ውጭ ያለው የሙኻጠባዋ ሙፍረድ ኺላፍ አለው። ግን ይሄ ኺላፍ ብዙ ሙዕተበር አይደለም፣ ሹህራ የለውም። ለምን ፋኢል ነው ያለው። ተድሪቢነ እኮ ስንል ነው። ተድሪቢነ ስንል ያው አኽፈሽ ምን አሉ? ያው ዓላመተ ኺጣብ ነው እንጂ ፋኢል ሙስተቲር ነው አሉ። ይሄ ቃል ግን ሽብሃል ማህጁር ነው፣ ብዙ ሹህራ የለውም። የሚታወቀው 55 ላይ የሙኻጠባዋ ያ ፋኢል እንደሆነ ነው። ዋው ፋኢል ነው ለሙዘከር ሲሆን አሁን የፍዓሉና ስንል ዋው የፍዓላኒ አሊፍ ተፍዓላኒ ያው ፋኢል ነው። ጆርማ ላይ እንኳን ስንማር ነበር። ግን ይሄን ባለመሳብ እንግዲህ እኮ ሰውዬ አቡል ሐሰን አልአኽፈሽ ያው ትልቅና ትንሽ ያላቸው ሁለት ናቸው እነኚህ አኽፈሾቹ እና ኪባርና ይሄ ናቸው እነ ሲቦይ እንትን ናቸው። ግን ሹህራ የለውም። ይሄን ቀውሉ አለ ተድሪቢነ ስንል ያው ምልክት ነው እንጂ ፋኢል አይደለም። ኺላፍ አላት እኮ ለዚህ ነው ተሳስተዋል ሊባል ነው። ቢታሊ ዝም ላይ ሲተራለ ለንል ነው በዛ ከልም እንሄድ። ግን ሹህራ ያለው የትኛው ነው? 50 ላይ ያሉት ካኑን ቀድመው ያሉት ፋኢል ናቸው። ካኑን ቀድመው ያሉት ሙሰናው ላይ አሊፉ፣ ጀምዑ ላይ ዋው፣ ሙኻጠባው ላይ ያው ፋኢል ነው። አሁን ይሄኛው ማን ፋኢል አድርገው ነው አቡ ሐሰን አልአፍ ሙስተቲር ነው እኮ አለ ተደብቋል ነው እንትን እንቀድራለን። አሁን አንቲ ተቀድሮ ውስጥ አለ ተደብቆ አንቲ ያው ግን ምልክት ነው። ያው የኺጣብ እኮ ነው ሴት እንደምናናገር አመልካች ነው። ይሄ ዓላመቱ ኺጣብ ሙአነስ ነው። ፋኢል አንልም እያሉ ነው። إجراء
لمفردات المضارع مجرى واحدا في عدم إبراز ضميرها أو استنكار الكون ضمير المفرد يعني نعم إجراء نكونه إجراء لمفردات المضارع ما أهون إجراء مجرى واحد من في عدم إبراز ضميرها مضارع بمولو استثار مرق اللبت ملون عندي وط لمرق عنده وط أهون تدريبنا يالون فعل له زي وط أبنل وط يهولن أهون عند مجرى واحد لمدرج يهنن من نرجو كذا من يدرج يه ياء فعل لله علامة خطابنا ليش لا يأسل لنا ياء فاعل تدبق على ملون أكيد عند لمرق مضارع لي تدريبنا مضارعينه يه وط أبن إنده يبال يالو هم جايلو قاسونه ولا سؤال يعني الياء أثقل من ضمير المثنى يعني كالكو يعني نقدرين ولا يالو ينسبوا سوية يعني كقدركم ولا سو قدتان يعني الياء ها نسبوا والو من لا من نسيلوت يعني نقدرين ولا ይሄ يعني نقدرين ويبز سنف መውጫ ነው የሆነ ቃል ካስቸገረው እንትን ተነስቡታለሁ ከዛ يعني نقدرين ትላሉ እንግዲህ ይሄ ማለት ምንድነው ከአኒ በኋላ ያለ مفرد ከሆነ ቃሉ መነሰብ አለበት ማለት يعني እንደማለት ነው يعني የሚያው ነው يعني مثلا ሌላ ነው يعني ግን ለራስ የሚመርጠው ከሆነ አንድ ሰው يعني ከሚለው يعني የሚለው ነው يعني ያስባል እኮ ነው ማን ያስበው ያ አንተ ስለራሱ يعني ትላለህ يعني أعني الياء أثقل من ضمير المثنى أيوة. أعني الآلف مع أن القياس يقتضي أن يكون أخف أن يكون أخف ويرد على قول الأخفش تقوم متبتل اجتماع علامتي الخطاب ياء علامة الخطاب ነው ካልን ታኡስ علامة الخطاب አይደል እንዴ አንደኛው እኮ ሙዳሪ ታ ሲገባበት ታኡ ኺጣብ በማሳይ ይሸጥበናል አሁን እንኳን ቀድም ጀርመው ላይ አሁን ሁለት ምልክት ለአንድ ቃል ደግሞ አይሆንም በአንድ ጊዜ ይሄ ተቃውሞ መጣባቸው ማለት ነው እሱ ወጣ አደርጋለሁ በሚል ሐሳብ ይሄን አካሄድ ሲመርጡ ከወዲህ ደግሞ ሌላ ቃል ያለባቸው ለአንድ ቃል ሁለት ምልክት አይኖርም የሚለው ለአንድ ቃል ሁለት ምልክት የለም የሚለው اللهم لا الا اي قال ان التاء تجردت للتانيث كلامي في الله ግን እንዲህ ተብሎ ካልተመለሰ በስተቀር አለ ዴከንጉዝ እንዲህ ተብሎ ካልተመለሰ በስተቀር ተቃውሞ ግልጽ ነው ወይ ሁለት ምልክት ለአንድ ቃል ሊመጣ ነው ተባሉ መልስ እንስጥ ታኡ ለታኒስ ብቻ ሆነ ኺጣቡን ተተነዋል አሁን ታኡን ልናከፋፍል እኮ ነው ታኡ ለታኒስ ያኡን ለኺጣብ ይሄን ካደረግን እንትኑ መጅራው ተለያየ ማለት ነው اللهم لما أشنت الله لكن قيل يا الله منكم يا الله منكم يا الله سنل ብቸኛው እኮ ሙሐላ ቢአል ሆኖ ሙናዳ የሚገባበት ይሄ ቃል ብቻ ነው ያ አላህ እንደምትሉት الرحمن ያለው ማሪፋ ሆኖ ያለ ሙና ሐርፍ ነው ይገባበት የርህማን ወጥሉ የርጁሉ ብቸኛው ነው ምልሁ ሐርፍ ነው የሚገባበት ሙሐላ ቢአል ስም ይሄ ነው ምን ተደርጎ ነው فإنها مجردة للتعويذ ይላሉ مجردة للتعويذ تعويذ የሚደረግላት እንትን ተላለች ይላሉ ሙጀረር ናት እንዳለች አይቆጠርም ነው እንግዲህ تعويذ የሚደረገው እኮ እንትን ስንል ነው اللهم ብንለሁም መስለም اللهم ብንል ሚሙ ያዕውድ ነው ለዚህ ተብሎ እኮ ያ اللهم ይባል ሚሙ ነው وشذ اللهم في قريدي ብሏል اللهم እና ያ الله ብለው አንድ ነው እንትኖች ማለት ነው እንግዲህ ያ الله ያለው اللهم ያለው ጋር እንዴ ነው መቆም የለም ወይ እንደ العامه እሄድ መቆም ነው